تۆتىنچى شەرت، ئىتائەت ۋە بويسۇنۇش. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىمام ھافىز ئەل ھەكەمى رەھىمەھۇللانىڭ مەئارىجىل قابۇل دېگەن ئەسىرىدىن ئېلىنغان لا ئىلاھە ئىللاللانىڭ شەرتلىرىدىن ئىتائەت ۋە بويسۇنۇش شەرتلىرىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. تۆتىنچى شەرت، ئىتائەت ۋە بويسۇنۇش. لا ئىلاھە ئىللاللانىڭ بارلىق تەلەپلىرىگە ئىتائەت قىلىش ۋە بويسۇنۇش بولۇپ، بۇ ئىتائەتسىزلىكنى رەت قىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە زۇمەر 54-ئايىتىدە شۇنداق دەيدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون. تەرجىمىسى: سىلەرگە ئازاب كېلىپ، ياردەمگە ئېرىشەلمىگىنىڭلاردىن بۇرۇن رەببىڭلار تەرەپكە قايتىڭلار ۋە ئۇنىڭغا ئىتائەت قىلىڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نىسا 125-ئايىتىدە شۇنداق دەيدۇ. ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا. تەرجىمىسى: ياخشى ئەمەللەرنى قىلغان ھالدا يۈزىنى ئاللاھقا تاپشۇرغان، يەنى ئاللاھنىڭ ئەمرىگە بويسۇنۇپ، ئەمىلىنى خالىس ئاللاھ ئۈچۈن قىلغان كىشىدىن ياخشىراق ئادەم بارمۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە لوقمان 22-ئايىتىدە شۇنداق دەيدۇ. ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى وإلى الله عاقبة الأمور. تەرجىمىسى: مۇھسىن، يەنى ياخشى ئىش قىلغۇچى بولغان ھالدا ئىخلاس بىلەن ئاللاھقا بويسۇنغان ئادەم مەھكەم تۇتقىغا ئېسىلغان بولىدۇ. ئىشلارنىڭ ئاقىۋىتى ئاللاھقا مەنسۇپتۇر. بۇ ئايەتتىكى مەھكەم تۇتقۇ لا ئىلاھە ئىللاللادۇر. بۇ ئايەتنىڭ مەنىسى شۇكى، لا ئىلاھە ئىللاللادىن ئىبارەت مەھكەم تۇتقۇغا ئېسىلغان ئادەم يۈزىنى، يەنى ئۆزىنى ئاللاھقا بويسۇندۇرىدۇ. ئۇنىڭغا ئىتائەت قىلىدۇ. يەنى ئۇ پەقەت ئاللاھقىلا ئىبادەت قىلىدىغان تەقۋادار ئادەمدۇر. ئەمما كىم ئۆزىنى ئاللاھقا تاپشۇرمىسا ۋە تەقۋادارلاردىن بولمىسا، ئۇ لا ئىلاھە ئىللاللادىن ئىبارەت مەڭگۈ سۇنمايدىغان مەھكەم تۇتقىنى تۇتقان ھېسابلانمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەندىكى سۈرە لوقمان 23، 24-ئايەتلىرىدىكى سۆزلىرىنىڭ مەنىسىمۇ شۇدۇر. ومن كفر فلا يحزنك كفره إلينا مرجعهم فننبئهم بما عملوا إن الله عليم بذات الصدور. نمتعهم قليلا ثم نضطرهم إلى عذاب غليظ. تەرجىمىسى: كىمكى كاپىر بولىدىكەن، ئۇنىڭ كۇفرى سېنى قايغۇغا سالمىسۇن. ئۇلار بىزنىڭ دەرگاھىمىزغا قايتىدۇ. ئۇلارغا دۇنيادىكى قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىمىز. ئاللا ھەقىقەتەن ئۇلارنىڭ دىللىرىدىكىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئۇلارنى دۇنيادىن ئازغىنە مۇددەت بەھرىمەن قىلىمىز. ئاندىن ئۇلارنى قاتتىق ئازابنى تېتىشقا مەجبۇرلايمىز. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئىمام ھافىز ئەل ھەكەمى رەھىمەھۇللانىڭ مەئارىجىل قابۇل دېگەن ئەسىرىدىن ئېلىنغان لا ئىلاھە ئىللاللانىڭ شەرتلىرىدىن تۆتىنچى شەرت، ئىتائەت ۋە بويسۇنۇش مەنىسىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىز داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋە سەللەللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.